اے درویشیں دی صحبت دا ثمر ہے، ساݙے شعریں دے وچ وی کجھ اثر ہے۔ واہ واہ۔ جیڑھے غم کوں جہنم لوک آہدن، امان۔ اوہا دوزخ تاں اڄ کل ساݙا گھر ہے۔ اے ٻی ڳالھ ہے ساکوں گھر کوئی نی پچھدا۔ واہ واہ۔ موالیں وچ ساݙی ݙاڈھی قدر ہے۔ میکوں مالک دی رحمت تے یقین ہے، مگر بندے دے شر دا ڈھیر ݙر ہے۔ امان۔ خدایا تھک ڳیاں میݙی تاں بس ہے، حیاتی ٻہوں وݙا مشکل سفر ہے۔ واہ واہ۔ اوندے ہتھ چم کے آئے اہلاً و سہلاً، میݙی خاطر اے پتھر معتبر ہے۔ واہ واہ۔ تیݙی منہ زور آکڑ میݙی زاری، میݙی فریاد تاں کمزور تر ہے۔ امان۔ اور تیݙی دنیا دی لالچ تے محابے، ہائے۔ محبت شودی اڄ وی در بدر ہے۔ واہ۔ میݙے کہیں کوڑ کوں وی سچ نہ سمجھیں، میں آہداں پیار نئیں میکوں مگر ہے۔ امان۔ اور جیڑھے ساݙی غزل وچ درد لاتھن، اے سب تیݙے نکھیڑے دا اجر ہے۔ واہ واہ تے واہ واہ۔ بازاری لوگ ہن صاحب لغاری، اتھاں ہر غم دا دولت چارہ گر ہے۔ واہ واہ۔